اب میں استحکام پاکستان سیمینار کے صدر اور استاد العلماء جناب محترم علامہ سید عبدالسلام صاحب رستمی سے درخواست کروں گا کہ وہ یہاں تشریف لا کر آج کی اس صدارتی خطاب میں نوازیں. جناب سید عبدالسلام صاحب. الحمد للہ والسلام علی عبادہ الذین اصطفى، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. ان ینصرکم اللہ فلا غالب لکم وان یخذلکم فمن ذا الذی ینصرکم من بعدہ. محترم علماء و مشائخ د مختلف دینی اور مذہبی جماعتوں میں نمائندگان اور دارنگ مجاہدین مرگری د موجودہ حالات و مطابق چکم ہر قسم اور ہر جہت باندھے بحث و خبراوات تحقیقات اغتاسو دو علماء کرام و مقررین حضرات اوردل زاول دا مبارکباد خپل ځان ته او تاسو ته پیش کوم کہ موجودہ حالات کار سنگ پیدا شول. خدا کی کل کل د شر نہ خیر پیداشی، خدا شر برنگ عزت کہ خیر ما کرام باشد. اللہ تعالی جدید نہ چی صرف انشاءاللہ د کل پاکستان مذہبی جماعتونا دینی جماعتونا آغا پیو پلیٹ فارم مانی ننم جمع کرل انشاءاللہ جمع بھئی. او دا امید دے چکم اختلافات راضی کو رہنے کی نہ نظریاتوں نہ غدر کنار، لیکن دس سے مسئلہ چار تمام مسلمانان اور اسلام دے عزت و وقار و حفاظت سر تعلق لری دے تبا انشاءاللہ تعالی مونگ ٹول جماعتوں نے یویو بالاتفاق. دوے مدارہ چدا کم سیمینار چپنم دے استحکام پاکستان امت مسلمہ مظلومہ افغانستان جوڑ چہرے د دفاع افغانستان و پاکستان کونسل زیر اہتمام دلان دے ناگر چدا مختصر دے اور ڈیر کلتی یوشی چداغے حجم کمی لیکن داغے فیضی زیادتی دا صرف یو نمائندہ سیمینار دے کہ عام دعوت نو دیو جندار د چازین ته ناراضی چدا ډیر مختصر یو چند کسان راغلی کله د حکومت واځي برسر اقتدار ہوئی چدا مذہبی جماعتوں کو یو موٹے کسان موٹے ہی خو په موٹی باندې کله د موسی علیہ السلام په موٹی باندې قبطی مری غره نو دا خیال دی غلطی. از صرف مختصر چونکہ وقت ختمے دو کے یو خبر کوم اغدار سے مذہبی اور دینی جماعتوں علماء داغی پہ کوششوں دا اللہ پہ فضل دا پاکستان جوڑ شہر دے تاریخ گواہ دے پاکستان دے استحکام اور دے مضبوط والی فکر علماء کرام سر دے نور خلقو نہ نوکرے پیسیت سروز لڑائشی و بیا رخصتی دا ددی بنیاد دے اور دی دے استحکام دا پاکستان پر طریقہ پوئی گی ولے زستا قرآن دے بس دا تقابل پر طور دوستی دا پیش کوم یودار چے استحکام پاکستان دا قرآن کریم پر تر سنگ کی اور موجودہ حکومت بیا سنگ پالیسی جوڑا کرے آیا دغه استحکام پالیسی دا استحکام دا پارا اول نمبر قرآن کریم کے اللہ اصول یخیری اول شیسر دا چیز اللہ مددی و مدد اشتا دا مومنان و مسلمانانو دا افغانستان و پاکستان سرا دا اللہ دا مدد مقابلہ کی حصے نشٹیں گے دے. ہاں دمرا مولا بیا مخت لل پکاری چدا نصرت دا اللہ مدد دا اللہ پس سسرا حاصلی. اللہ فرمائی وقال اللہ انی معکم
لئن اقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا. زستاسو مرگرین اللہ فرمائی استاسو مدد کوم اوپدے شرط چتاسو زان کے بندگی دا اللہ پیدا کے بدنی دارنگی مالی قربانی دارنگی یقین ایمان پر رسولانو داغی پر سنت دارنگی دا رسولانو داغی دا دین دفاع دا اسلام دفاع نو دارنگ پریبان مال خرچ کول دا اصل کی تعبیر دا اسلامی نظام کہ اسلامی نظام دا سبب دے دری چی دا اللہ تعالی مدد پدے حاصلی معیت و نصرت دا اللہ تعالی پدے حاصلی نو کہ استحکام پاکستان سو غواڑی امونگے غواڑو نو کوشش پکار دے چی پدے ملک اسلامی نظام راش آ نظام چی قرآن کریم و سنت دا نبی صلی اللہ علیہ وسلم پر تفصیل سر پیش کرے. دویمہ نقطہ مختصر پیش کوم دا ملک استحکام چی راضی پر دو چیزوں راضی یو پا امن سر راضی بل پہ اقتصادی حالت سر راضی. نو دا امن ذمواری بل زمگو رہے قرآن کریم کے اللہ تعالیٰ پیش کی چی امن پس سراسی دی الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وهم مہتدون. امن غاڑے نو داغی دا پارا صاف ایمان پکار دے آقا خلق چی ایمان والدی و شرط داری چی ایمان سرے ظلم نہیں گٹ کری. ظلم دا حدیث پا بنا راجی شرک و کفر دا مشرکان و رسونا داغی طور طریقے الوی شرک دا ایڈیر قسمون دی خو لیکن امریکہ انگریز نسوارا پائی کے لوی شرک دارے لوی تقابل دارا چمون وایو اللہ یو آغی وی درے. ابدا یو مجلس کی عمر گری خبر کولا بوسنیا کے پدیبانے ڈیر زنانے وجلی ڈیر ناپویم پدیبانے وجلی چو سادہ خلق دا آئید اسلام در ڈیرو مسائلوں نا خبر ہے اس صرف تپو سے کہتے کہ یو منے قدرے منے اور چاہتے بھئی یو منم نو بس آدھے کہ میں شروع کول آغا خلق چاہتی درے منی آغا شرک والا آغا نصارا یا داغی معتقد خلق ناغی کی آغا ایمان نشتے چاہتے تو صفا ایمان ہوئی. اللہ فرمائی امن غاڑے اولئک لہم الامن نو پزان کی صفا ایمان صفا دین پیدا کے چپائے کے دا شرک پائے کے دا کفر دا کافران و ذاتو نہ مشرکین دا رسم و رواج حس قسم ملاوٹ نہیں امن پدے سر راجی. حضرت نمونی دا صحابہ کرام دور کی تاریخ اسلام کی مخکنہ تیرشی بلا نقطہ سو اقتصاد زکنن چام آواز راضی اقدار راضی چزمو اقتصادی حالت خراب دے مون قرضداری ہو مون بانے پابندے دی فلان دی دیو جرم مون آئی تو سر ٹٹڑو لیکن اول داو گورے اقتصاد پس صحیح کی پدی شرن صحیح کی چھ تاثر دے امریکہ امدادو کی تاثر دے برطانیہ و جاپان امدادو کی یا ایدستا قرضون معاف کی سقرضون معاف کرد شل کالے روس سکڑن شل کالے خیراتی ہونور کئی ہونور بسود ور پس خیجی کر نا خدا غین ڈبل کرد بل داغی دو وعدو پاغیمان دو وفا سے اعتماد دے مخی چلتا وفا کرے نہ کرے بالفرض شی لیکن دا زمون و صد اقتصاد دا پارا اس ذریعہ نہ. اللہ فرمائی ولو انہم اقاموا التوراة والانجیل وما انزل الیہم من ربہم لاکلوا من فوقہم ومن تحت ارجلہم. او خلقو وسعد خوراک غاڑے وسعد آمدنے غاڑے برنا اسمانون باران غاڑے برنا زوڑن دی میوے غاڑے لاندن فصلون غاڑے او بو غاڑے نہرونو سندونو کے او بو غاڑے دا دے ٹولو دا پار یو علاج دے دا اللہ کتابونو تاو سرشتا یہودو سر کتابو نصارو سرو آغی تا خطاب مون سر کتاب دے قرآن کریم دا قرآن کریم جاری کے اقامو پزان کی جاری کے پر عمل کی جاری کے دا قانون جوڑ کے استاسو اقتصاد بٹی کی او کدا نہ جوڑا ہے نو امریکہ استاسو امداد او بل سو استاسو امداد پاگے کے حص خیر و برکت نراج کاغی تال امداد در کی ملک با عبدے نہیں اوبا وقت لاڑی شی باران بنئی نسشے کم برکت راج
ولو آمنوا ولو ان اهل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء. بار صورت دا مختصر دو قرآن کریم پر طرز اور دو قرآن پر تصویر کے استحکام دا ملک دا پاکستان پدے سر راجی اپنے مسئلہ علماء پوئی گی میں استحکام دا پاکستان علماء راوستیش در مقابل کی دا موجودہ حکومت پالیسی پدے موجودہ حالاتوں کے چاہ امریکی تعاون اور کول یا غیل اڈے اور کول صرف پدے غرض بانی سے زمگ امداد شی ازم لاسو سے ڈالر راشی زمگ سے قرضی معاف شی داڑے غلط اور دا حس قسم سیاست نہ لے دا نہایت غلطی دا نہایت بدراہی و گمراہی میں درے غلط نتائج دی ولی ریوان دا سوچ بکار دے چاہ امریکہ چکل تاغیل عدل تزیور کے آئی یا فضائی یا زمینی طریقہ وانے پچا عملہ گئی پا افغانستان مسلمانان عملہ گئی اور انشاءاللہ نیشی کو لے وہ بالفرض گو کی آپ بولے مجلس کے گورنر صاحب سے شکایت کر مولی سے مناستو ہم ناستو پتہ وانے باس آگئے باس نہیں چڑھم خو افغانستان کے اسلامی نظام نشتا اور دلیل سو مانے ولی زنانوں لے نئی اسکولوں نے بند کرو پاول کے نو پتہ یہ جزی چیز بانے بالفرض آئی بند کر پتہ بانے آئے دا اسلام نظام خراب شا نہ دا اس دلیل دے نو چالتے اسلامی نظام نشتا دا دین استرگی نشی پٹے دے دا خو خلق وہی چیرہ نور پا گھتا نہ پٹی لیکن دری باوجود دا بالفرض اسلامی نظام نشتا مسلمانان دی نو کلچ امریکہ راضی و مسلمان ہوئی آیا دا زمنگ دینی آیا دا زمنگ قومی دا اسلامی غیرت دے اخلاق دی چمگے اگی تو گورو اور زمنگ سرد پاس دے اہلو دی اور غیر پا افغانستان پا مسلمانان ہو چاہے کہ مساجد دی پائے کہ قرآن دی پائے کہ منزو دی پائے کہ عبادتوں نے کی گئی اور غلی وجلی کی گئی منگ دے تماشے کو دا اس دین غیرت نے ٹک دے اور طرف تا حکومت کل فیدی دری بیانی چھے مون چکم پالیسی دا فیدہ دا و دا فیدہ دا مون وائی فیدی بیانے خو نقصانات بیان کر پائن سو چکے قرآن کریم کے وی شراب و جواری کے فیدے شتا لیکن ضرورم پکشتا نو بے اوتل ہے ضرورونا مفاسد داغید فیدون زیادتی کر اب امریکہ چدائی فوج مثلا دل تراشی کس چی دا کم طاقتی ستا چتے بے بیا اوبا سے دانشی کہہ رہے ہیں اگی چے تاریخ گوارے دے ہندوستان 200 کالا تقریباً مخ کے اگی چے ملک تراغلیو پکم ہیلا پکم کھیدونو وہ دے ملک نوکران اور افطر کوشش کو نہ ملک قبضہ کو حکومت قبضہ کو کل چاہیے فوجی طاقت دل طور کے نو دا ملک بے داغیر پلاس کے لڑخا اگر کائی رخبل سے جنٹان کی نہیں دلتا لیکن ملک ببینی ہی بیارا امریکہ دینوں بیاسن میں بچ کے رہا ملکونوں کی چھ دے رشیدی غریبان جاری داغی سرمائے عرصے ختم کرے ایسر طاقت دیشتے چوسا کا فوج دا امریکہ ہی لڑی کی دے فساد و دے نقصانات تو بانے سوچ پکار دے چاہا امریکہ بالفرض تاغیل زیور کے اور آغی دل تراشی نو سبا کی دیشی دلتا مسلمانان غیرت مند دی دا عرب مرگوی اکثر راجی آغی داس بالکل وہی اخکارا چکم غیرت اسلامی اگا پدے ملک پاکستان کے ممون بلتے اگا نشتا نو قبل دے فوج دی دے رکھڑی التدید تصادم نکی نو پاغیر پاکستان نہ قیاس کئی دا اللہ دا اگا فضل و کرم دے دے ملک پا مسلمانان دی انگریز محکم نلے برداشت کرے اسم نشی برداشت کو لے نہیں برداشت کی کدا غلطیوں کی پاکستان اور غلطیوں کی امریکہ دل تخفل فوج کے نہیں نو دا زمان ظننا چبل کی یقین دے چدا مسلمانانی چھرے نہ برداشت کی نہ خان جنگی بجوڑے شی چاہ دا ملک کوئی چتا تو خان جنگی جوڑا ہے نہ خان جنگی ستاپ پالیسی جوڑی گی بڑے ملک با صورت
زدا غواړم چې بلې ملک کم پالیسی حکومت جوړه کړې ده، اگر چې څنګه مخکې علما وي چې علما سره مشوره کړې لیکن عمل پای نه کړي، اگر چند سیاسيانو یو څو هغه خلک چې په حقیقت کې د ملک دشمنان دي او د هغې په رایه باندې رواني، مونږ وایو مطالبه کو جرنیل صاحب نه او حکومت اقتدار والا نه چې دې پر خپل پالیسي پر خپل فیصله نظر ثانی ضرور کی، اور خاص کر علماء چې هغه د ملک او د دین او د اسلام بالکل امانتدار دي، داغین نے بیا بیا هم مشورے والی چرے په علماء کی راسی نشته چې هغه ستانه حکومت اخلي یا غتا سره خیانت کی او یا غلط فیصله در کوي، دا پکار دي چې دې بیا هم په دې باندې فیصله او خپل نظر وکي، او امریکا هم چرے دا غلطی دیونه کی چې هغه پاک افغانستان دے حملہ وکي، او ان شاء الله زبیام هم چې نشي کوله دای حالات هم داسې دي، الله دای پزون کې رو بچول او ابتدائی حملہ کې ماغي ناکام شیر او بیا ان شاء الله ناکامي، لیکن بیا هم غیله تنبیه ورکو چاغه علماء لکه اوس دې مولوی سے بھی چې واځي مولانا فضل الرحمان سے امیر د جمعیت علماء اسلام هغه مخکې د جهاد اعلان کړو، څومره تزلزل پای راغلو چې نن دا ټول مذهبي جماعتونه ټول په یو ځای شي نه ان شاء الله دا موټی نه وي، مخکې ما د موټی مثال وي، دا دوه موټو هم زیات دي، د دې مقابله نه عمل کولی شي نه بیا امریکا کولی شي، دا الله تعالی په مدد. اقول قولي هذا استغفر الله لي ولسائر المسلمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يدافع عن الذين آمنوا إن الله لا يحب كل خوان كفور. أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. محترم مسلمان الروم، چونکہ آخری لگ وقت پاتے رہے سمیل مانشتہ لری لرائبون جی او دا پختنو عادت ہے چکم سڑے دی مشرشی بوڑاشی نخے کھڑی ذرا ٹولنا مخکر عالم ٹولنا رستو کرم خیر دی اور آپ خوا و بعض صورت دیدے دراتل سخدا زمون مرگرو یا اجتماعی پروگرام دے چاہتا استد اشتہار نہ معلوم شوئے دا و بیا ہم مخ کی دے مسجد کی او پروگرام مقرر شو ماتا کی دعوت ہو، لیکن آغوخ کے ز بیماروں معذور عمران علم زماڑی شوق داو چې زدل تعذر شمزکا دلته زمون
زاڑو پاخ مرگری مولی گل امیر صاحب دارنگ اول خان ماما صاحب داڑے تکڑا مرگری کم غزلت نہیں ہوں دی د دین کار اور ډیر په پخه طریقې سره کولای شي. مولی گل امیر صاحب بیمار دے، اللہ دے ہوتا صحت و عافیت ور کی سرزمین. اشتہار کی تاصل استری دفاع اسلام اور مسلک اہل حدیث مانے کتاب و سنت زکم آیت کریمام دا دفاع مبارک ولست دا اسلام داغ مقام داغ دین حقانیت داغ اسلام عالمگیریت اور دا دین اسلام دا آدم علیہ السلام نا تر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پورے دا ټول انبیاء و پاغیر علی گل دا خو واضح حقائق ہی خاص کر مسلمانانو تا در بیان و تفصیل دا ساجد نشتا اور دومره دا کہ دا دفاع تا پار وقت کی ضرورت شتا دیو جنا منگا اشتہار دا دفاع اسلام پر نمی خیرے اور ظاہر دے جی اسلام بلکہ اللہ فضل و کرم نے اسلام زمگا دین نے اسلام زمگا مذہب. بعض خلق ناپورے دی دے طرف تو ہوئی جی اسلام زمگا مذہب دے لیکن پاسپورٹ چیو گو رے دشا پائے کسی نے کری استاد دین سرے اسلامی مذہب دے سرے اسلام ادے خوادے ہوئی چنا مذہب میں حنفی رے شافی رے فلان کے رے ٹھیک دا حنفی دی لیکن مذہب اسلام دلان دے خودی کر مذہب اصل کرے اسلام دا کما چارزو کو تو ددی دفاع پمانی فرض دا پذیدری چنگ اشتہار کیوں لکھو جی دفاع دا مسلک حنفی یا دفاع دا مسلک اہل حدیث دفاع دا فلان کی مذہب دا فلان کی مذہب نو دا خنن چنگو لکھو جی دفاع دا اسلام دا دینا غور ٹکے بل نشتا دا دمون مسلمانانو مسلمان ستوئی چی دین اسلامی مذہب اسلامی دفاع دولی ضرورت دے ذکر دلی دین اسلام پر ہر زمانہ کے مخالف قوتو نشتا ددی مقابلے کئی ددی نڑولو کوشش کئی ددی کمزور کولو کوشش کئی اگرچہ اللہ تعالیٰ نے کمزور کئی لیکن دا دنیا دا ابتلاء دا امتحان زہرے اللہ پونگا نے امتحان راولی چو مسلمانانو دا اسلام دعوے دارو ستاسو بدین حق بانے گزارو نے کی دا مقابلہ کی تاسو سکولے شے کم قربانی کولے شے دے دا پارا کنی اللہ پخبلم دفاع کی ضرورت پری بناو چہر دور کے دا اسلام دا ہر عقیدے دا ہر عمل دا ہر جہد دار شعبے مقابلہ کے طاغوتی قوتنا شیطانی طاقتنا دارا پاسیدری ہر دور کے اور دا مقابلہ کے اللہ تعالیٰ دا اسلام دا ساتن دا پارا ہوں قوتنا پیدا کری دا مسلمانہ پار دور کے دے دور کی مخکنی خلا پرے دا دا اسلام مقابل کافر قوتنا یہودیان نصارا صلیبیین مسیحیین ہندوان سیکان دہران دا اسلام دا غنوم سردائی دشمنی دا دا اسلام دا نظام سره دشمنی دا دا مسلمان
د کمزور کولو د اسلام د کمزور کولو مقابل داغه د پاره هر قسم حربي استعمالي چې دا په ستري غم ختم کو. اداغه علاوه په اسلام کې دنه د اسلام په نوم باندې داسې فتنې شتا او چلیږي پیداشي دي چاغیم د اسلام حقیقت ختمول غواړي خدای حقانیت ختمي چا کلوه فتنه هغه عالمي فتنه هغه سری مرزان او قادیانان زګا یقینا په اتفاق د تمام مسلمانان هغه مسلمانان نه دي هغه کافر دي اگر چې ځان ته مسلمان وي او موږ اسلام غواړو دارنګ دنه نورم داسې شته چاہیے تو منافقت بطور اسلام کی اور دائیں مقابلے کی داغے خلاف کی پاقیدہ کی کئی دائیں پطرز و پا نظام کی کئی دائیں پا اعمال و پا اخلاق کی کئی سوگزی آغاز حدیث منکران اگر چرائی مختلف نمونے صد پرویز تابدار پدی دور کی صد سر سید احمد خان سن نشریہ سن اور ڈلے دا صرف دے دور کی مخی دوروں کی مو چاہے دا حدیث دا حجتیت نہ خالص انکار کی دا مختلف فتنے دا اسلام پا خلاف کشتا اور چلے گی دا اخفل قوتون اشتا مرکزون اشتا دے ملک بار ملکونوں کے نائدہ پا مونگ فرض نلی چی مونگا دخپل دین اسلام نا دفاع کو دا یقیناً زمگا فرض دی طول مسلمانان من فرض دی خو خاص کر مونگ چی زانتا دعوی کو چی مونگ قرآن و سنت تابدار مونگ توحید و سنت والے مونگ انشاءاللہ ایمان و اسلام والے نو پمو خو خامخا دا فریضه د ټولو نه مخکې آیت ده دیو جنا په دې موجوده نازک حالت کې چې اسلامی ملکونو کې او خاص کر پاکستان افغانستان په دې کې راغی یو لوی فضا یو لوی هیبت شاید د امریکای متعلق ظاہر تاسو لستلی بیان تاجت نشتا دلیل تماجت نشتا ذکر شدا پر صحیح اور پر صحیح قرائن سره معلوم شید قرائن دلیلو نہیں من وجہ چدا کار چاکڑے یہودیان اگر اسرائیل نہیں اسرائیلیین و دزنوائن اسرائیل کو یعقوب علیہ السلام تیوے گا نو د یعقوب علیہ السلام په مسلک چیزی علیہ وہ تم نے اسرائیلی وایو کا نو چاچی د یعقوب علیہ السلام وصیت پر خیر قرآن کریم کے شتا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی یعقوب علیہ السلام کی وفات کے آغا خپل اولاد تا سویلی سوسیت کرو تاسو بر چا بندگی کا ہے ناغی ورتو ایلو اقرار کرو نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدہ ونحن لہو مسلمون زانتا اسے مسلمانان زانتا ہے مشرانو د یہودیانو د یعقوب علیہ السلام بچو عقیدم دعوا اقرار امداو چې موږ مسلمانان یو د مخکې آیت کې مشته ابراهیم السلام دا وصیت کړو یعقوب علیہ السلام هم دا وصیت کړو چې لا تموتن الا وانتم مسلمون تاسو مرګ دې په اسلامي تاسو دې مسلمانان دو جن قرآن کریم ان الدین عند الله الاسلام
اگر دین چی قبول دے اللہ پنیز دا مخکنا دا آدم علیہ السلام نے راوالے اگر یو اسلام دے یو اسلام یہودیت پنو مانے دین حق نشتا دا نصرانیت پنو مانے حق دین نشتا پبل نو مانے حق دین نشتا حق دین چرے اگر صرف دے الاسلام لیکن دا خپل پلار دا وصیت نہ منکر دا خپل نیکه دا دین نہ منکر دا سوک یہودیان او دارنگی نصوارا دا یعقوب علیہ السلام دا دوارو پلارو یوازی دا یہودو نو یہود و نصوارا دوارو نوچی دا پلار نیکه دین پریخی اگر سوک دی یہود و نصوارا دا دین بیا بد دیانت و بد دین بل سوکشتا چاہ صحیح دین دا انبیاء علیہ السلام پریخی اگر یہود و نصوارا چاہی پار وقت کے بیاد اسلام مقابلے تولاڑ نو پدی واقع کیوں دا مشہور خبر دا اور ثابت خبر دا چاہ 11 تاریخ 10 ستمبر بانے کلچ حملہ کی دا امریکہ کے یو خو ټولو د دنیا کافرانو هم دلته جنگا اور ادھر دچانا ہوں یو خواغی تعجب کو تعجب چی دا سنگا وشوا چی چاوی امریکہ کے مش پرواز نیشی کو لے چی کئی انو پتہ آگی تا لگی اور غیبدان گرن خیبت در مخلوق پسلون کی دا امریکی نا پرو تو لیکن دا اللہ تعالی عظمت دا اللہ دا کبریا مقابلہ سو کو لیشی فرعونیت کو فرعون اللہ سنگا تباہ کو نمروز اللہ سنگا تباہ کر بش مشتری دا اللہ پا مخ کے دا قدرت پا مخ کے نو پاغ روز بانی سلور زر کسانو داغی دفترون اخپلو نے چھوٹی کڑے و داولی دیتا چرتا وحی را گلے و چه سبا ودا سی دماکہ کی و تاسو نن مراد ہے دا شاکر دی یہودیانو دا صریح دلیل نہیں بری شراکار یہودیانو کردے بیارا دفع داغے دماکی سرم متصل دلی سلور یا پنگ کسانو انتا اولارو داغے تصویرون غصر نیولی شیر یہودیانو لیکن داخل کوئی نہ دا افغانستان طالبانو کڑی دا اسامہ کڑی دلی مقصد دانے دلی مقصد اصل کے مسلمانان اور دارنگے اسلام ددی دنیا دا نظام نہ ختمول مقصد دے دائیں مقصد دے چمون پاکستان کی خپل اڈی جوڑے کو ہم افغانستان نہ خپل اڈا جوڑے کو ددی نہ اسلامی نظام ختم کو دیو جماعت چاہے جستاز خود افغانستان طالبان سر نہیں لگی واقعی بعض اختلافات دائی سر دمشتا دائی ڈلک ہوئے پائی بن احسان خیجے خو نمانی مارتے منہ جہاد و جہاد اعلان چی کو و فتوہ کو منگا کریا نا پدیو جنکو چی منگ پا طالبان احسان خیجو منگا دیو جنکو چی اللہ رضاشی ذکر جہاد زمون فریضہ خاص کر پدا سے وقت کے ذکر زمون مرگرو پائے کی کمال کو ٹولو نمخ کے راجمش ول اور دا اعلان دا جہاد دا پارے بیا اجتماع پا قیصہ خانے کے اکڑا اور فتوہ ٹولو شائع کر زمون ٹولو دستخطو ندی دے چکلا امریکہ دا جنگ اقدام اکی بریمل نیواز افغانستان نامو پاکستان والو مسلمانان بانے وہم جہاد فرض دی دا ضروریہ قرآن ندا ثابت حدیث نہ ثابت دے دسوئی دے تو دفاع ہوئی دا بھی قسم دفاع من دخل توفیق مناسب اکڑا او کل چ موقع راضی انشاءاللہ ٹول مسلمانان تاسو مرگری اگر بدی جہاد تو تیار ہے کر مدانا وڑو اللہ نے چی اللہ تی جنگ جوڑ کے حدیث کی راضی منگنن حدیث لست نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لا تتمنوا لقاء العدو دا دشمن دا لقاء ارمان مکوائے چاہو جنگ دی جوڑ شی ارمان دی جنگ دی جوڑ شی نا دا عاقبت پتہ سے لگی اسنے کو تے امتحان کی ناکام شی لیکن چی جوڑ شی نبی آب رسلو کے گی نا
حدیث کی وجہ ہے آداب ذکر کری خدا دفاع پارا لوی طریقہ صدا غد جہاد. اللہ فرمائی ان اللہ یدافع عن الذین آمنوا یقیناً اللہ تعالی دفاع کی مدافعات کی ایمان والوں نا اللہ کی اللہ ماما کی من صرف امتحان کی نور اللہ پخپل دفاع کی ایمان والے سوک دی مسلمانان ذکر امام بخاری ہوئی ایمان دا شریعت مانے دا اللہ پنیز اور اسلام دا اللہ پنیز دوارا یو شیر ایمان سر نیک عمل معتبر ہے اور دا نیک عمل سر ایمان معتبر ہے عقیدہ نادر چکل کلبہ کی فرق راشی دا ایمان اسلام خوش شیپ حاصل کیا ہو یقیناً اللہ تعالیٰ مدافعات کی دا ایمان والاں نا مانے مدافعات کی دا مسلمانانوں نا مدافعات کی دا اسلام نا اللہ کئی آغیر پارا انسانان پیدا کئی نمونگ اللہ نغوارو چی مونگ دے دور کی دے اسلام دا دفاع دا پارا قبول کی کر دفاع اسلام ذکر کرو اگر دن چکمی فتنی تاو سبتر مونگ بطور تحدیث نعمت ویلی شو نہ بطور دا فخر کدی ملکی مرزائیت راغل رے ٹک دا نورو کسان بم دائی مقابلے کڑی او کئیے لیکن منگم پائے کہ اللہ فضل مخ کی تاسو معلومی تقریباً درے سلور کا لڑان دے دل تمال سوکرال پیخور کی اور جمیعت العلماء سڑے دے اسے ماں سر تعلق شتا دا شب قدر دے کوئی شریل سے واقع پیداشیر سے مرزائی پیداشیر شب قدر کی قادیانے دے اور مجان پہ فتوی کڑی چدا قادیانے راغوی چھ ماں سر دے سو بحث کی ز قادیانے نے ہما سر باس کی اگر سڑی خبر آوسم جو اندے چھ ماں داغ علاقی مجان تو یوی چھ زب باس نشم کولے چلو ان کا بلے جس کارک نما تچاستان مخوص ما سریش تعارف نو داغا کنی مخو اشاعت والا یا پنچوریان باغ وقت کم اور بیا لا وہابیت و اہل حدیث کے دلم پکرال اور جمعیت والو خدای باوجود اگر بس تما دشا خول ہے اور تمام سرزی مناظرے قبضے میں مناظری پری جیل کے بدن نہیں بے خوف جیل کے مائے بالکل اللہ فضل سر تیار اب بلیو عالم دریم مسئلے ماہر اللہ وسایا سے آدھا ختم نبوت دا مسئلے ہم آخر دے ملتان اغیم رو غوختو مونگا دوارو آغا سڑی سرا تفسیری باسو کو دائے کہ سڑ اشتا آغا بیا مسلمان یہ تیر کال کم دے کسی کسان ناغلی ہوئی طرح جمعنا ذریعہ ناولا ابو سعید دلو زمگا لگ بیا ویش نا دائی با مشر رازی اور تراشر میں خز زبدر شمت آکسان شرد دازر دی سڑک بقار دا غزے کی ملا با نرازی پاغی کی بس مونگا ناستو آغا سڑے راغے کی ناستم نمائی کی نکنا دلی مشر رائے دا مرزائنو کی نناستم ماور سرا پا ناست اقبل باسو کو کسٹو کشتاغ لڑو تختے یہ رمو تا اجازت نیشن میں ترا ہوستی چاہے داری اسڑے نوی چی مونگا مرزائیتو دا قادیانیت مقابلے پر ملک کی کڑی دی بس ٹک دا اللہ نے قبول کی ہم مونگم کڑی نو پر ایسا فخر خونشتا دا اور طول مسلمانانو یو فریضہ چی دا دین اسلام نے دفاع کی دارین اسلام عقیدہ چاہت توحید دے اور دائیں مقابل شرک دے دا شرک اگر قسموں نے سرائی پاقیدوں کے بغیر اللہ وانی توکلو نکی دائیں امیدو نکی اختیار مند نفی ضرر گنی رامدت سے اور توی نظرانی شکرانی دا غیر اللہ پر عمر کی گیاروی شریف دا بیا لوی پیر سے پھنمانے کئی شریف ورطوئے قسم قسم شرکیات قبرون نتوافون کئی دلی خلاف کے دے ملکی آواز زمون مشرانو اور بیا مونگ دائی پا قدم مانی پور تکڑے دے دا اللہ پا فضل سمر کامیابی شوئے سوزی کلی تا پاغ وقت کی زڑی راغلے
امنگ توحید اور سنت مسئلہ کو اسم کو دا اللہ بفضل جتل اسلام دفاع ہوئی، دفاع اسلام. ان اللہ یدافع عن الذین آمنوا اللہ فرمائی عزت دفاع کو بس اللہ ایک ہی نو کفا باللہ نصیرا، اللہ پورا مددگار ہے. دل پر اللہ تعالی وجہ پیش گئی دا سوچ رہے کہ اللہ تعالی خدا ٹول بندگان دی صرف د مومنانو دفاع ولے کئی، صرف د مسلمانانو دفاع ولے کئی. ان اللہ لا يحب كل خوان کفور ایمان نہ سوا چوالے د مسلمانانو نہ سوا چوالے دا ټول سړي یا خډیر خیانتګر دي. ځکه الله تعالی مونږ ته امانت راکړې چې د الله بندگی کوي، اسلام منه، حقوق د الله منه، دین اسلامی او امانت راکړې. نو ډیر خلک پرې کې خیانت کوي او ډیر خلک داسې دي چې د الله د نعمتونو ناشکر دي، ښکارا انکار کوي. څوک خیانتګر دی، څوک ښکارا منکر، دا قسم کافر دی. کر اللہ ددی سر زمامی نہ نشتا زما خوخ نلی ولدی زما بندگانو مقابلے کی چاہتا اللہ جنا منو عزت دا سے کسان ہوئی دفع قوم دیل دکھے ور قوم بس طریقہ بانے دفاع کی دا دفاع طریقہ سرا اللہ اور بسی آیتونو کی وئی دا دفاع طریقہ جہاد دے. جہاد زدہ مفسرین دلتلی کی ابتدائی دور و دا مومنانو مکہ معظمہ کی بیا مدینے تے چاول کی راغل عام مصیبتنا تکالیف مکہ کے دا مکی دا مشرکانو دا لاسنا قسم مصیبتنا، مدینہ کی بیا دا یہودیانو دا لاسنا قسم مصیبتنا. اللہ تعالیٰ اور تو فرمائل ستاسو دفاع زکوم خو تاسو بم سے کار کوئے کر دانش دفاع اللہ کی امونگا رضا سپارام کی کونڈے زوئے تو ان سب ہوئے کر. اللہ فرمائی دفاع دادا تاس کا اذن دے چور سے سارے قتال کوئے. اذنا للذین یقاتلون رسولائے وجوہ ذکر کر دلتے ہوئے اذن دے نو رسول بیائے فرض دے بتا سو نمانسر دفاع دا اسلام و دفاع دا ایمان داغی اول علاج سرے اول آیت کامل علاج ہوئے اگر چاول نے کامل علاج داغی دا دفاع سرے دا دفاع کولو اگر قتال فی سبیل اللہ جنگ کول اللہ پلار کی دا سوگنو اجلاسی دا انسانان وین تو اول دی وین تو اول دا انسان وینا دا انسان نفس دا انسان بدن اللہ تعالیٰ تا اس نخکاری چاغد اللہ دا دین اسلام نا مخالف ہے دا رسو بدنی سب بھی نہیں. اللہ فرمائی ان شر الدواب عند اللہ الصم البکم الذین لا یعقلون یقیناً بدترین دا زناورو دا اللہ پر نزبان خلق دی چھ قرآن نا کانے چڑاگان دی سپویا عقل پری کی نیشتے چھ اللہ پر دین زان پوئے کی دیت اللہ تعالی بدترین زناور ویلی نہ مار نم پاپا لڑم نم پاپ دا پلید گندہ سیزون نہ خنزیر نم پاپا دائی لوینی سے قیمت دا اللہ پر دیوانے نشتا. کل چدید اسلام مقابلہ کئی اللہ حکم کی مسلمانان تاش تاسوی قتل وائے دیسر قتال کوئے اور ٹکلر قتال نمخ کے مخ کی دعوت تے. امام بخاری بابو نے اخیری کہ نبی صلی اللہ علیہ وسلم دا خیبر غزا کے مختلف قلاگانے رہتا ہے اور قلاوانے حملہ علی رضی اللہ تعالیٰ عنہ آغت حکم ورک چتم خشا اور لڑ سے پائے قلاوانے حملہ ہوتے سنگ کار بکے علی رسلک پا دمزا پا ترتیب بانے سنگ ترتیب اول شکل اور سے نو ادعوهم الى الاسلام وما يجب عليه اول بات ہے کسان آغسو کو ہم یہودیان
دی یہودیانو تا دعوت د اسلام ورکی، دی لاول دعوت د اسلام ورک. قتال و جنگ رسو کو ہو گیا، اول دیل دعوت ورک. ہاں دیو جن اہل علم دا علماء امامان مجتہدین دائی بڑے مسئلہ کی اقوال دی مختلف. یو قولدانی چھ دعوت بہر کافر تمخ کی کہ پس دائن کا آگئے نمانی نبی اوسر جنگ کا و قتال کا. ایو قولدار امام مالک رحم اللہ باز نور اگی ہوئی چنا کلش اسلام خورش، اسلام خورشر عالم کے نو پدی وقت کی بیا دعوت تاجدیش تا. ہاں دعوت مستحب دے بیا چلاول والا دعوت ورکا چنی منی ہوئی جنگ تا تیار شا. نو لاول دفاع صدا آغا دے دعوت سرے بیانون دی جلسی دی، دعوت سرے درسون دی تقریرون دی، کتابون لکل دی داغی بیان اول دی. خود سشی دعوت دا اللہ دا توحید دا نبی صلی اللہ علیہ وسلم دا سنت. نو دارنگ دعوت قتال و جہاد تخلق تیار اول داغی ترغیب ورکول دا دعوت دا دفاع والا طریقہ دا. اور پس آئے نبیا دا دفاع سے آغا قتال فی سبیل اللہ. لیکن دعوت تے و قطارنگی جہاد و قتال لے دے دوارو کی یو مؤثر سبب سے شیر دعوت تے و قطارنگی جہاد و قتال لے دے دوارو کی یو مؤثر سبب سے شیر. امام بخاری بابی خیر باب دے صدر عدم اختلاف و تنازع. سردار شے مسلمانانو اللہ فرمائے ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم. قرآن کی نظام کوئے جگڑے مکوئے ولی تاسو با بزدل شے کمزوری وشے تاسو دبدبہ بلار شی. اگی تو لکھی اختلاف کلش مسلمانانو پمینس کے اختلافی واقعی میدان دا جہاد تن نہ جمع کی دا کفر پورا مقابلہ بیان نشی کولے نو کافر گوری اگر تماشا کی شدے زما مقابلہ نشی کولے. ذکر اللہ فرمائی فتفشلوا تفشلوا تاسو کہ بزدلی راشی بزدلی والے راشی بل پسی بل لگ گیا ہے. اصل مقصد بد نہیں ذکر نمون وایو صرف تباد صحبان لا سشتا آئی ذری تنازع ذری اختلاف میدان دیر گرم ساتھی خواب سو کیا میدان گرم ساتھی خود سے فائدہ بھائی پکے گرم ساتا پریشی رام مسلمانان پیو زینش جلسی ہو سری ہو دفاع مسئلہ کے ابو حنیفہ وہ چاند امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے چاہ انکار کرے منتوخ ہے یا ویلی چاہ امام نو یا ویلی سے پاک کے تقوی نو پائے کے دیانت نو پائے کے علم نو کچھ رشتہ چاہ سرنی نو درو ہوئی دل بمو ثابت کی چمون شرط امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ داغذ نوم بی عزتی کڑی صرف یا غتم ناپوئے ویلی جاہلم ویلی یا بل ستانم کڑی پری بانی چاہ کے تقوی نو یا پا حدیث نہ پید نن مال شاہد دیو گوڑا راوس دیو اغوی والی امام مالک و امام ابو حنیفہ امام فلان دا پا حدیث نہ پید دی پوئی گی و تا تی چاہی چاہی ویلی حدیث بانے نہ پید دا ازامت لب ہونے چاہی پا حدیث نہ پید خو لیکن تانا تپوس کو دا حدیث یاو دے قدار دیر دی ارگلش یو حدیث امشتا بلمشتا یو امام یو آغستے بلبل آغستے ننچا پا یو حدیث بانے عمالو کو یو حدیث بانے
بس طور پسی لور رالی شدا وا بیشه دا بس دا فتنه بس ختمو ما بس قما کلوی والله علی د علم د وجنه نه وي خود جهل د وجنه به وي وی قیامت کی امان امام ابو حنیفہ تپوس کئی چې تا زما سے دفاع کړو کنه والله علم چې ته امام ابو حنیفہ سره مخامخ کیږو کنه سب عاقبت اب کم زئی تب کم زئی ہاں قرآن کریم کے اشتچ اللہ و تپوس کی سانا مازاجت المرسلین سورہ قصص کے وئی دیکھے ماں و تا ٹول پکی داخل یو خواہ او خلقو تاسو دنیا کے دا پیغمبران سنگ اجابت کرو دا تپوس بدن کی دیتا زان تیار کا اجابت رسول سے ایمانی لگزم رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغا حدیث دی داغا سنت دے دلیب زمن تپوس کی چتاسو ددے سے اجابت کرے قرآن کے خداشتہ دا شرط قرآن کریم کی کمزوری کری دا پا حدیث کی کمزوری کری دا پا کتابوں دین کی کمزوری کری چستاسو نما پا قیامت کی یا پا قبر کی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مستان تپوس کی چھرزا خود جاہلان خبر ہے ادا وجر منگا دا مسلک اختیار کرے دا قرآن پا وجبانی شزا خاطبهم الجاہلون قالوا سلاما دام تا جاہل خکاری دیم جاہل عالم بگینشتا بس لگیاوی کنزل بکی کلوی دا مدسر وانمو کلوی دا تبایشی دام چر تبوش دے وزان بچ کا ترس سدے مسلمانان مرکزوں نے شورانو لے دارم دماغ نہ خبر ہے کہ بے دماغ ہو گئی مون وایو دا پرگ دے راشے کینے مونگم در سر کینو کچھ مشران خلق امناستی مناظرے بنی صرف مذاکرہ بھی صرف استاسا عقیدہ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مبارک تسوائے دا حدیث مبارک سوائے مونگ سوائے کیلی جی کے ناسو سرائے جگڑا ختم شی مناظرہ با نہیں وہ کینی نا دیر پارا چیرہ دا مذاکرہ دینی صرف اکو اور اتفاق پیدا کی بیا خودی بازار خرابی کے زد کی راغلی چی زما خو پریک علاقہ بانے زما امامت و زما فرعونیت و زما خطابت و دے راغے دے بڑبیر مرسیتا زما وقار ختم کو دا اللہ سر جنگو کا کان آغا تو عزو من تشاء و تذل من تشاء اور عزت سے پدے کے لیے چراشے اور اللہ کی کتاب خدمت تکینے عزت پدے کے لیے نبی صلی اللہ علیہ وسلم حدیث والے دائے خدمت تو کہ اللہ تعالی میں عزت در کئی عزت پری اور کی تیج مقابلہ کے نو عزت نہ خب ذلت کے وقت کا تذیب کرے اور اداکار کریں گا صرف نصیحت کی خیر الدین و نصیحہ چرا جلسے ملسے پری رہے ہاں کوائے خو لیکن دے اتفاقی مسئلہ دا توحید دا پارا دا نبی صلی اللہ علیہ وسلم دا اتباع دا پارا چو مسلمانانو دا پیغمبر اتباع کرے ذکر اللہ تعالیٰ تپوس کی مازا جب تم المرسلین نن خودی سڑے بانشتا چی پلان کے حدیث جی دا ہو ضعیب دے کنا اور ضعیب حدیث بھی جی دا ہو صحیح دے کنا ادا تعیون مکیہ و غیل تاول کئی اللہ فرمائی فامیت علیہم اللمبا یوم ازن پاورز بانی دلی حجتون مادین بالکل پادشی اس دلیل بہت سر نہیں نہ دلیل شتا نہ سبانہ شتا چلا فرمائی تاولی دا نبی صلی اللہ علیہ وسلم دا سنت خلاف کرو سوال اللہ دا تپوس کی قبر کی اشاہ تپوس کی قبر کی دا دین اسلام سا مذہب سو سا دین سو انتا بہت سو ہے بل جواب ہے وہ اسلام وہ ہے کا اچھی چال تو دفاع اسلام نہیں کری دے اسلام نہ پارے کوشش نہیں کری بل صلی پارے کری آپ خبر کیا جواب نہیں اور کولے کرے ایسا گردان ہونے چی بدلتے زکڑے جالتا وہ جواب کی ورکی داریں گے قبر کی تپوس گئی دلی سڑی پا بارہ کی تاثریں سڑے مراسوک دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سدے مانے سد عقیدہ سر کڑی دے بارکی نو کلشی ایمان والے ابو اسی ما ویلو زما عقیدہ چدا رسول اللہ دے
رسول اللہ سمانا دا اللہ تعالیٰ پیغام راوڑے وحی راوڑے دا دا قرآن پر شکل کے دا حدیث شکل کے منگا آغیبان ایمان راوڑے منگا منلے دیت جوابی رسول اللہ. ہاں کل کل دی انبیاء نبل تپوس کی داغینم تپوس کی. اللہ فرمائی لنسألن الذین ارسل الیہم ولنسألن المرسلین. امتیانو نم تپوس کو مودا انبیاء نم تپوس کو تو امتیان ندا تپوس سے ماذا جبتم المرسلین نہ تپوس کی نہیں شجرت کم امام پا مذہب باندے کم کتاب کی لکلی ہوئے یا کم کتاب کی لکلی منہ پویا کہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ویلی چو خلق و زمان تقلید بکوائے دامات دی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پوینا کی شرط اوخائے سوک چی مولائی ماتر او خیزہ آغاز تندی ویلے ہوتے لگے مامش میں روی درگڑے او امام بس مرازے واللہ راسی ویلی اذا صح الحدیث و فہم مذہبی اغویلی کلم معاشر کم سے نراغسل کری داغذے نتاسو مراغسل کوئے ما پس مرازے دیوئی نا تب امنی امن میں ہمستا ملمانی ہو ہمون دلیل پس ادیا و سبا زمان تپوستان بدا تپوس کئی استبان الذی تبرع الذین تبعوا من الذین تبعوا. تپوس بکی تا چاوی لیو چما پسی رازا چاوی لیو چه تو زما ہرا خبرہ بے دلیل امنا و دلیل امنا حدیث ترے حدیث پریدو زما خبرہ مانی اب ہوتی رکشا زستان برین خب دا ورطا ہوئی کیدیش دا ہوئی ورطا قرآن نمعلومی گی دا آیتون نمرادنا نماز کا دا مسائل ٹھیک دا شتر اقوال دا علماء شتر اقوال و احادیث یو جانب تبل جانب تا لیکن دے مقام تا نرسی چکم دے خلق نن جو کرل چو دی پسی موز نکی او دی سر نکاح نکی او پلان کے نکی اخفل مشران دے پریخ ہوئے کن دنی مشران او دیو دنوی مشران. امام ابو یوسف رحمت اللہ علیہ در امام ابو حنیفہ رحم اللہ خاص شاگرد اغوی زمان مسلک داری شپوی ناو دس ماتی دیر علماء اور امام مالک رحمت اللہ علیہ مدینی امام اور دارنگ سعید ابن مسیب دا مدینی پا لوے وہ اماؤ کے تابعین کے دانا مخ کے دائی مسلک داو چی بوین او دس نماتی دا خو اختلافی مسائل دی حدیثو کشتا نی امام ابو یوسف توے یو امام دے مثلا داغو بدن نوین تلی دا مخ کی مونس کئی زمگا مونس اور پسی کی ہو کنا دا واقعہ شاہ ولی اللہ رحمت اللہ علیہ اگر امام ترشیر امام الہند بلکہ در طول علماء زمگا اداریں در طول سندنا امام ولی اللہ رحمت اللہ علیہ ترسیخہ یار طول استاذ دے بڑے سندنوں کی آغا دا واقعہ لکلے حجت اللہ کے اور انصاف کی دا واقعہ لکلے عقد الجید کی دا واقعہ لکلے امام ابو یوسف سے بابا سے موسکی کیوں کنا امام ابو یوسف رحمت اللہ علیہ خواہ امام مالک بمخ کی موسکی سعید ابن مسیب بموسکی مخ کی زور پسیمون نکون سا دا سچھاوی آغا پا حدیث روان دے زبا حدیث روان دے زاغ پسی موسکم پریواجی سے پا حدیث باندے روان دے آغا خلقوی دس ایمانو دس ایمین محبتو امیان دلانوی چی دا جگر مخ کی امامانو جوڑے کری آئی نری جوڑے کری خدا دی رسو قمقلانو جوڑے کری کی امامان جنگی او بلسا چودہ امام دا مخالف ہوخا نا ایدہ خلاف نہیں کرے ایو بل پسی منزو نکول ورسو دا خلق پیدا شوی چی پاپسی من نکی پاپسی نکی ورسو خلق پیدا شوی چاپ کیولی کل چی گورے حنفی سڑے وقت پلا لور چرے شافی لنوار کئی اور داغی نمک کئی تو ایسا کتابی کافر دا بڑی کتابوں کی لکلی خلاص الفتاوہ کی لکلی احناف فتاوہ تو دا آخر اور دا خلق دی پخپلا دی تخیح احساس سے بس شیطان نے دو ککڑے وئی بار صورت آئی تو درخواست دارے چھ دینا حس تاسو تا انشاءاللہ نہ دنیاوی فیدہ رسی نو خروی
نہ رسید تخا ام قتل 100 رسیدتا ادا مقصد استاسو نشی حاصل دے ان فی صدورہم الا کبر ما هم ببالغی دلی بسینوں کی یولوی مقصد دے چمون بے حاصل کو چدال حدیث بمونگ رکو ادا دے جن بڑا بیر نماز صبر رکو اپلان کی جماعت برکو دا یو غٹ مقصد دے ددی خلقو ددی حسدیانو پسینہ کے اللہ فرمائی نیکی حاصل ہو لے زان سلک کڑی انشاءاللہ نیکی حاصل ہو لے ان فی صدورہم الا کبر ما هم ببالغی اسی نہیں شے گولا ایسے زان سلس کرے گئے نرید آخرت ثواب کی نرید دنیا سے فائدہ کی نو پکار دا دی رازے ٹول مسلمانان پیو صف کی ادری ہو متحد شو دا امریکی دا برطانیہ دا صلیبیینوں پا خلاف کے ٹول یوزے ادری ہو او شو دی واقعی بعضی اکڑ لاغت چیڑی لانی شی چیڑیر علماء پیو زیبان ادرو دیر مختلف مسلکون والا پیوزے ادرے دایو کمال شو کہ مسلمانان اللہ تعالیٰ پائی کس طرح سے اتحاد پیدا کر خدا کم چھ زان لگر دی تموائیو دا دفام کوئے کر تنہ دا پارم جلسے کوئے دا پارم احتجاج کوئے آئی دا پارم خلقو تک اغیتا جذبور کے دا جہاد چی جہاد زمگے و فریضہ دا کرے نوچہ اتحاد سمر راضی دمرا ببرکت زیادی کی زدائی دا خبر جوابونا نکو مچھے دائے ویلی او دا ویلی شمی اجمالی چگورے زمون پبارکی طول خبری دروخ کئی درو اکر رشتائی کئی نماثر دے مخامش خدا نور و خلقو مسلمانان پا مخ کے خواہ چی کلوی جی کاغذ را لے گا زتار سر اپی جنم نسکسو کے اور یہ کاغذ را لے گلے او ایمان تولی کل چی سوحا نپیشوئے نینو زو تاثر ملاقات نکو ما خلجی کلمی ضرورت راشی ستاغن تک علامہ صاحب توائے دستوائے تا دی تو دروغوی ٹول کلوی دی امامان تا کنزل کی دا ٹول دروغوی پمونگ ثابت کی لرنا خبر کہ سڑ اشتا زمگا بل سشتا جلسے اشتا درسون اشتا خدا اس اشتا مقصد دار منگا مسلمانان دا اللہ فضل و کرم الحمدللہ دین اسلام زمگا دین دے منگ مانے فرض دی چمگا دین اسلام دفاع دا ہر سنہ مخیو کو اور دین اسلام کے دنہ بیادا مسلک منگ تر طولنا بہتر و حق کاری چھ قرآن کریم پسی لڑ شے حدیث و دا نبی صلی اللہ علیہ وسلم پسی لڑ شے ادغت ہوئی مسلک دا علیہ حدیث ہو دا مسلک دا علیہ حدیث کل دیوئی اولے ددی استازان جو اخوال حدیث نو کا مایا علیہ حدیث پر ایمانو کا نشدائیم عقیدہ و قرآن و حدیث دی پسی روان ایا کاغنو نو داغین بر استاذ مال چاہے بلکہ اوزینا چاہ خطر آئے گا استاذانو کے علیہ حدیث نشتا میں برشتا خود تدوم برت تلنے بیا موتنیز دیو خو میں انشاءاللہ من سند کی لکھو کہ زمگل پنجپیر شیخ القرآن رحمہ اللہ اللہ رحمت دی بے دا توحید دیر اچت کار اکڑے بڑے ملک دا قرآن کریم طرف تا دا خلق و توجہ کم دے بڑے ملک داغی استاذ عبید اللہ سندی رحمہ اللہ مشہور دا عبید اللہ سندی رحمہ اللہ استاذ داغب کتاب کے پخپل لکلے سو کو اغلی کی شیخ الاسلام مولانا نذیر حسین رحمت اللہ علیہ مولانا نذیر حسین دے ہندوستان بھی اہل حدیث ہو کہ داخل کو پسیلی کری چاہا انگریزان اہل حدیث کرو عبید اللہ سندھی و زما استاد زمون دا استاد نشاہ سا نکتا سوال پیداشی چھ خدر استادان دا خپل استادان والے خلاف کو یا دا سوال پیداشی چھ زمون شیخ رحم اللہ دا پنجپیر داغا استادو دا غرغشتو مولانا رحم اللہ ہم لیوں حدثو دا زمون دا شیخ استادو لیکن یو موقع کے داغا پر رد کی کتاب لکلے الانتصار حقی لکلے انتبا سے ادائی ناروا کڑی چولے استاد پرد کی کتاب لکھا چھے استاد سا مسئلہ کی استاد ماغا مسئلہ کی دعوت جاہلان اس طرح خبر کوئے اہل علم اللہ تعالیٰ فرمائی فسألو اہل الذکر ان کنتم لا تعلمون چھے تاسو کے علم نہیں نو، 'بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد علماء نے تپوس کوئے نو چھے علم در کی نو بیاد عل
یہ مولا ہے کہ شور شغب کوہستان کے ماستر جوڑ تو تقلید نہ مانی میں تال ہے نہ مانا بے ہوئی میں تال ہے نہ مانا وہی مال سنگا نہ مانی میں تزان تعلیم ہے کا اور کنا عالم نہ ہے نہ بس رہتا ہوا ہے نہ غلش میں سموا ہے کنا عالم ہی کنا جاہل غلش مان کیا لو تو زمان تقریر ماں یا خلق اترے میں زیدہ نشی ویلے چیز عالم نیم دا ویلے نشی ادام نشی ویلے چیز ظالم مولے دی آیت کی ویلی چی علم پچا کی نہیں نا غلی ددی پا مانا دار چاگلی تخلیر کی ددی پا نظام مانا نا تو عالم کرا قرآن و سنت بانے پوئے گی کتابوں نے سرشتہ ویلی دی تو سرنگی پیوتن پسی روانی چی بس دچس ویلی آٹول ٹک دی دلی داجت نشتا دو جن امام شافعی رحمۃ اللہ علیہ اتفاقی قول لے اعلام المواقعین کے ابن قیم رحم اللہ راوڑے رے چلا اتفاق سے پدے بانے چ مقلد سڑے عالم نہیں مقلد سی جاہل خودی دے تنگوش او موتی مقلد دے او موتی عالم صاحب دے بلکہ عالم صاحب سے مفتی صاحب دالا مفتی سے بکیراش ہے کئی مادیر کے خود الکتاب حنفی کتاب فتح القدیر حنفی کتاب رد مختار شامی اغلی کی کتاب القضاء کے کہ مفتی با مجتہدی مقلد سڑے مفتی نشی کے دے دستا سو کتاب نہ دے وہ لے سڑے راشی ہو تاسو تینوں جوکڑی مفتی سے اب راغ رہے مفتی اغلی پار بین پوئی سے مفتی راغ دا ظلم نے پرے ملکی دا الفاظ دے عزت سی ادائی بھی عزتی کئی یہ سڑے وہ قرآن عبارت والے نوازی ادیب دا شیخ القرآن دے یہ سڑی دوا حدیث مطلب نوازی دا شیخ الحدیث دے مقصد زمان دا تاننے پر خلقو خواغدارے چھے دا خبر سبب دا پار دے افتراق مگر زوئے دا امت مخراب ہوئے دی مسلمانانو کی دا جگڑے مو پیدا کرے دی پرے دے چھ خبر اسلام مانے پوشی اور دی دے اسلام نہ دفاع شروع کی اگر دعوت دی تو دے اسلامو کے چاہو قرآن و سنت کے بروتے اور جہادو کے دے اسلام دا پارا دائی دا دفاع دا پارا اور جہاد تو تیار شے کہ دی کی لاول خود زمان عقیدہ داری چھ امریکہ امداد اگا حملہ نشی کو لے سنلقی فی قلوب الذین کفروا بما اشرکوا باللہ ما لم ينزل به سلطانا دمرا بے غیرت انگریزان کہ یہودیان والا ددی پا عقیدہ عیسیٰ علیہ السلام والا وجل اغی وجل ددی پا عقیدہ من ہونا آئے وہ بے غیرتوں نے پیغمبر وجل انتاس فیصل مرگر تیا کر کیوں بے غیرت قوم متاثر دلی انگریز اور سر شرکیات و قسمہ قسم چاہے عیسیٰ علیہ السلام تے الہ ہوئی مریم علیہ السلام تے الہ ہوئی اغیل ربوبیت تو کلوی دادا اللہ عزوی ہے تا صفتوں والا اور کڑی دا شرک دی کم قوم کے جی شرکی اللہ فرمائی زدائی فضلونوں کے روب غرزون دا نبی صلی اللہ علیہ وسلم خصوصیت بیداؤں زمگا دا نبی خاص صفت اغسر اغا فرمائی لی روب زمانہ مسیرت و شہرین اللہ تعالی یوم میشتے پا مزل زمانہ خلق یری او آخیدہ سوا ہرقل روم کے پخپت دربار کے ناس تو مجانو سرا لوے خطو لوے واقعہ دا او یرید دا نبی صلی اللہ علیہ وسلم نا ابو سفیانو یرائی جی بکار دا سنگ سڑے رے ابو سفیان آگا واقعہ سر دشمنو چگورا ملکو بنے لسفر دی انگریزان تو بنے لسفر ہوئی اصل کے زیڑ زامن دی دا زیڑ زیڑی سرو غن تک اخکاری حدیث کی دعوت ہے جدی لے بادشاہ ہرقل اگر پر شام کے ناس تھے آغا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یری نو دا سی اللہ تعالیٰ با دا کافران دا مشرکان یہود و نصران اندوان دا دے طول پذرون کی اللہ رو باشی لیجل اللہ للکافرین للمومنین سبیلا چلے اللہ تعالیٰ دیلا پا مومنان و غلبہ نور کئی حجت نور کئی قالت امام قرطبی لکی پدے شر چتو ایمان نہ پرے دے کرے اگر دامون چکل کلے انو چی کافران پا مغالب شی پلان کی دے کہ بوس نیا کی رائے چلو کو پلان کی دے کی رائے چلو کو انت کمون ازان سر حسابو کو نا آگا خلقو کی دے ایمان کمزورتی آئی ہے کنی اللہ دروغ نوئی افرمائی وانتم اللہ علیونا ان کنتم مومنین تاسو اچت یہ پدے شر چی تاسو ایمان والا ہے تاسو اچت یہ دنیا کی مغالب ہے آخرت کی بم اچت یہ داد اللہ وعدی دی تو پکارداری چی مون پزان کی پورے ایمان پیدا کو مون پزان کی دا قرآن کریم
اور دارنگی دا نبی صلی اللہ علیہ وسلم دا سنت دا حدیث و پورے اتباع پیدا کو دی دا پورے ایمان ہوئی ادیت اسلام ہوئی لکھی بیا گورے چا اللہ تعالیٰ دا کافران پزلون کے سنگر روبا چاہی نیشی کولے نیشی امریکہ و کویر کی بالفرض زمن دا امتحان دا پارا نو بیا دا آہد دے زمن دا ٹولو انشاءاللہ ہر سڑے و دخپل طاقت مناسب اگر جہاد کی دیکھی سب اتفاق دیتا اللہ علیہ ممتاز ٹول توفیق را کی اللہ دے کافران فخپل قدرت سر تباہ و برباد کی اللہم زلزلہم اللہم شتر شملہم اللہم مزق جمعہم ودمر دیارہم وجلہم مخزولین اللہم علیک بالامریکیین والصلیبیین والاسرائیل والہندوس والکفرت الطواغین کلہم اقول قولی ھذا استغفر اللہ علی ولسائر المسلمین. پتہ یاد لرئی ایوب اسلامی کیسٹ مرکز د کسخانی بازار شاہ کباڑی بازار پیښور خار. د جہاد جذبہ پیدا شو مسلمان کی د نړۍ واړه کفار شو په لړزان کی د جهاد आवाज تر یو دو خطا د تکبیر شو انګازې په کل جهان کی اے پختون قوم غیرت پا اسلام کڑا امریکہ لئی اڈوار کڑا پاکستان کی نخ پل ونی با قربان کڑو اسامنا شرمندرات خدایا انگریزان کی د توحید ما پی زولهم جہاد غارو راوی خدایا موحدن والزانان کی چھ بیرغ دا اسلام ورفی لندن کی پورا خدایا دا ہجران دا ارمان کی راغلی اسامہ پس امریکانا انگریزان دی رازی چیز جہاتا تیار چکم زوانان دی رازی چیز جہاتا راغلی اسامہ پس انگریزان انگریزان دی رازی چیز جہاتا تیار چکم زوانان دی رازی چیز جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیز جہاتا تیار چکم زوانان دی رازی چیز جہاتا ہیرو دد اسلام پنمی اسامہ دئی ہیرو دد اسلام پنمی اسامہ دئی کروزان بطر قربانا خاغاز مل مدئی کروزان بطر قربانا خاغاز مل مدئی یا مولا پختان یوز موسرون تر قربان دی رازی چیز جہاتا تیار چکم دوانان دی رازی چیز جہاتا راغلی اسامہ پس انگریزان انگریزان دی رازی چیزو جہاتا تیار چکم دوانان دی رازی چیزو جہاتا خبر شی انگریزانو بیاٹولو کافرانو خبر شی انگریزانو بیاٹولو کافرانو غیرت وینی جوش کڑے پہر زید زوانانو غیرت وینی جوش کڑے پہر زید زوانانو ویری کی چید مرگ بی غیرتا انگریزان دی رازی چیزو جہاتا تیار چکم زوانان دی رازی چیزو جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزو جہاتا تیار چکم زوانان دی رازی چیزو جہاتا کوبا دما کے مونگ انشاءاللہ واشنگٹن کے کوبا دما کے مونگ انشاءاللہ واشنگٹن کے لانور امریکہ پریدا دبوش دکور پمنس کی لانور امریکہ پریدا دبوش دکور پمنس کی خبر بشی انگریز موحدین جان پیدایان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکہ انگریزان دی رازی چیزو جہاتا تیار چکم زوانان دی رازی چیزو جہاتا سلف دی کا احناف دی یونم دا مسلمان دی سلف دی کا احناف دی فیونم مسلمان دی
انگریز مقابلے تا ولال پیو میدان دے انگریز مقابلے تا ولال پیو میدان دے پیو لاس کی کپن بل کی ٹوپک جنگ تروان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا غیرت پہ اسلام وکڑے زانو نکڑے بیدار غیرت پہ اسلام وکڑے زانو نکڑے بیدار غفلت کی پروتا قوما ہوشیار سے ہم تیار غفلت کی پروتا قوما ہوشیار سے ہم تیار راغلی امریکان ملمانو د پاکستان دی رازی چیزوں جہاتا تیار چکم زانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا تکلیف نشتا دے دیر تیار دل ترازی تکلیف نشتا دے دیر تیار دل ترازی گناہ در تماف شہید یا غازی گناہ در تماف شہید شیا غازی اسلام و کفر جنگ دلا اد مسلمانان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا اللہ سپر طاقت دے خغرا سر مل دے اللہ سپر طاقت دے خغرا سر مل دے طاقت دا امریکہ ٹول پسفرنن بدل دے طاقت دا امریکہ ٹول پسفرنن بدل دے دبشن بپوش جرکم والدہ اسف ہجران دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا خبر سے انگریزانو بیاٹولو کافرانو خبر سے انگریزانو بیاٹولو کافرانو غیرت ویلی جوش کڑے پہر زید زوانانو غیرت ویلی جوش کڑے پہر زید زوانانو ویری کچی دمرگ دی غیرتا انگریزان دی رازی چیزو جہاتا تیار چکم زوانان دی رازی چیزو جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا کو بادما کے مونگ انشاءاللہ واشنگٹن کے کو بادما کے مونگ انشاءاللہ واشنگٹن کے لانور امریکہ پریدا دبوش دکور پمنس کی لانور امریکہ پریدا دبوش دکور پمنس کی خبر بشی انگریز موحدین جان فدایان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکہ انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا سلف دی کا احناف دی یونم دا مسلمان دی سلف دی کا احناف دی فیونم مسلمان دی انگریز مقابلے تا ولال پیو میدان دے انگریز مقابلے تا ولال پیو میدان دے پیو لاس کی کپن بل کی ٹوپک جنگ تروان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکان انگریزان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا غیرت پہ اسلام وکڑے زانو نکڑے بیدار غیرت پہ اسلام وکڑے زانو نکڑے بیدار غفلت کی پروتا قوما ہوشیار سے ہم تیار غفلت کی پروتا قوما ہوشیار سے ہم تیار راغلی امریکان ملمانو د پاکستان دی رازی چیزوں جہاتا تیار چکم زوانان دی رازی چیزوں جہاتا راغلی اسامہ پس امریکان انگریز
ځان دی راځي چې زو جهاد ته تیار چې کوم ځوانان دی راځي چې زو جهاد ته تکلیف نشته د ډیر تیار دلته راځي تکلیف نشته د ډیر